سرمایه گرانی است که آن را با یگان دارایی ثروت سیموزر عوض کردن و خریدن ناممکن است. هنر انسان را بزرگی و شهامت بخشیده او را بالید روح می‌گرداند. شخصی با هنر درختی با ثمری را می‌ماند که شبیه میوه‌های با لذت و خوردنباب و دریایی را می‌ماند که آن را هر زمان آب است، زلال و آشامیدنی. بیهوده نگفتند در هنر کوش که زر چیزی نیست، گنج و زر پیش هنر چیزی نیست. هنری نه که دهد سیم و زرت، هنری از دل و جان رنج برد. در کاخ فرهنگ شهری پنجکند آزمون هنر بهتر از زر بود در سطح عالی دایر گردید. اعضای حکمان تحت رهبری معاون رئیس شهر پروین نقیبی از هنر و استعداد هنرمندان دیدن نموده غالبان را معین نمودند. معاون رئیس شهر ضمن سخنرانی خود چنین قید نمود: هدف از برگزاری فستیوال مذکور حفظ و نگهداری میراث غیرمادی فرهنگی، تربیت حس زیبایی پرستی، خویشتن شناسی، هنرمندی و وطن دوستی، احیای عنعنه‌های اجدادی هنرهای مردمی و عمومی گردانیدن سنت‌های بهترین هنرهای مردمی، ترغیب تجربه پیشقدمی هنرمندان ورزیده، معرفی نمودهای گوناگون محصولات هنرمندی و دستگیری و هوسمندگردانی هنرمندان وطنی می باشد. ابراز شد که آموختن هنرهای مردمی انسان را در زندگی والا مقام و صاحب تجربه و با آبرو می گرداند. دور بزرگان میگویند هنر دولتی پاینده و چشمه زاینده است. در آزمون مذکور سیاحان نیز اشتراک نموده از نتیجه زحمت هنرمندان شهری پنجکند لذت می بردند. هنرمندی اصیل با هنری والایش در یگان دور و زمان به کسی یا چیز احتیاج پیدا نمی کند، دست نگر نمی گردد، زیرا خود کان هنری والا است. هنر کارگاهی بزرگ است که دائما همسفر شخصانی با استعداد می گردد. یعنی هنرمند کارگاه نمی جوید و به کجایی که نرود می تواند با هنرش مزد پیدا نماید تا باعث روزگذرانیش گردد. علاوه بر این با هنری اصیلش مشهور گشته قدرت و منزلت زیاد پیدا می کند. خوشبختانه امروز در شهر و دهات پنجکند صفی هنرمندان می افزاید و از حساب مهنت و زحمت سطح روزگاری آنها بلند می گردد. به هنری کدبانوگی و هنرمندی کاسبان و چوبتراشان، سنگتراشان و کندکاران بهای بلند و به آنها بهره باز هم رونق بخشیدن هنرهای مردمی و ملی دستور و هدایت ها داده شد. در فرجام باشد غالبان آزمون با سپاسنامه و تحفه های خاطروی قدردانی گردیده به دور ولایتی راحت گرفتند. محترم اشتراکچیان فستیوال حیات تمام با مقصد عملی سازی دستور سفارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان جهت احیا و تشکل رسم و آیین‌های خلق تاجیک پلان برداشتن تربیت حس زیباپرستی، خویشتن‌شناسی، احیای عنعنه‌های اجدادی، مرزهای مردمی و عمومی، معرفی نمادهای گوناگون محصولات هنرمندی و مهارت و استعداد بانوان و دختران امروز در شهر پنجکند فستیوال هنرمندان تحت عنوان هنر بهتر از زر برگزار شده ایستاده است. مورد ذکر است که این چاره‌بینی معرفتی مطابق امر پرزیدنت جمهوری تاجیکستان از 12 دکمبر سال 2023 اوید به برگزاری جشن و سالگرد فستیوال و نمایش این دو آزمون‌های فرهنگی و معرفتی و عنعنه هنرهای مردمی قرار رئیس ولایت صلح از 18 اپریل سال 2024 و در اساس قرار رئیس شهر پنجکند برگزار شده ایستاده است. با این مقصد جهت بلند برداشتن مقام زن در جامعه، احیای عنعنه هنرهای ملی و مهنت خانگی، جلب نمودن زنان و دختران، بلند برداشتن وضع اقتصادی و اجتماعی اهالی، حمایت حقوق‌های قانونی آنها، تأسیس جای‌های کاری و کسب آموزی و شغل دائمی فرا گرفتن زنان و دختران که در محور سیاست دولت و حکومت جمهوری تاجیکستان و دستور سفارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان قرار دارد توجه مخصوص ظاهر کرده ایستاده است. در این دوره برای هوسمندگردانی احیای هنرهای ملی و محلی، طعام‌های قدیمه
ҷалб намудани занони ҳунарманд, кадбонаҳои соҳибзавқ, баланд бардоштани нақши бонувон дар хонавода ва ҷомеа, тарғиби маърифати оиладорӣ, омода намудани духтарон ба ҳаёти мустақилона, тарбияи худшиносӣ ва меҳнатдӯстӣ, шиносоии онҳо бо фарҳанги қадимаи тоҷикон, бо дар назардошти тарғиби ҳунарҳои миллӣ, аз ҷумла атласу агросбофии дастӣ, роҳнамоиҳои хаткунандагони муассисаҳои таълимӣ барои идомаи таҳсил дар донишкадаву донишгоҳҳо як силсила тадбирҳо амалӣ гардидаанд. дар фестивали ҳунармандон таҳти унвони ҳунар беҳтар аз зарбувар намояндагони ҷамоатҳои деҳот ва маҳаллаҳои шаҳр иштирок доранд, ки ҳар яки онҳо барои ҳайати ҳакамон ва иштирокчиён маҳорати нопазир ва хӯрокворӣ, бофандагӣ ва дӯзандагӣ, кулолгарӣ, мисгарию заргарӣ ва оҳангариро пешниҳод менамоянд. мавриди зикр аст, ки ҳунар инсонро бузургию шаҳомат бахшида, ӯро болидарӯҳ мегардонад ва шахси ҳунарманд аз донае хирмане месозад ва аз матои ҷомае медӯзад, аз гули гулзор ҳосил мекунад. ҳамаи ҳунарҳо ҳангоми омӯзиш душворие доранд, ранҷ доранд, ки касе касро дилгир месозад, вале кам одамоне ёфт мешаванд, ки ин душвориҳоро паси сар намоянду ҳунаре омӯзанд. ҳар як инсон дар зиндагӣ меъмори худ аст ва аз худ метавонад шахсияти бузурге пайдо созад. ин бузургӣ ба хирату дониши кас вобастагӣ дорад. чӣ хеле ки бузургон гуфтаанд, айб аст ки дар ҳунар накӯшӣ, сад айб ба як ҳунар напӯшӣ. соҳибҳунаре ки ботамиз аст, дар дидаи мардумон азиз аст. боварии комил дорам, ки ҳайати ҳакамон ба маҳорату истеъдод ва ҳунару санъати занону бонувон ва онҳое ки дар тайёр намудани ҳамаи намуди ҳунармандӣ иштироки фаъолона доранд, баҳои арзанда медиҳанд ва ин чорабинӣ бояд ҷиҳати баланд бардоштани маърифати аҳли ҷомеа ва ҳавасманд намудани шаҳрвандон мусоидат намояд. дар хотима умед мекунам, ки фестивали ҳунармандон таҳти унвони ҳунар беҳтар аз сар бувад, дар рушду эҳёи ҳунарҳои мардумӣ нақши калон мегузорад. беҳтаринҳо муайяну интихоб мешаванд. бинобар ин ба ҳамаи иштирокчиёни фестивал комёбиҳо ва ба ҳайати ҳакамон пешниҳодҳои баҳои одилона ва дарёфти соҳибистеъдодҳо дар ҷодаи ҳунару ҳунармандӣ орзу менамоям. саломату сарбуланд бошед. сипоснома. мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент ба бопой ва саломат барои иштироки фаъолона ва саҳми арзанда гузошта дар фестивали шаҳрии ҳунарҳои мардумӣ таҳти унвони ҳунар беҳтар аз зар бувад, аз рӯи бахши беҳтарин ҳунари мардумӣ, бофандагӣ ва дӯзандагӣ бо сипосномаи мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент сарфароз гардонда мешавад. раиси шаҳр Абдухолиқ Хомидзода. бо чунин мазмун сипоснома ба ҳунарманд Ҷалолова Мавзуна. инчунин бо сипоснома ба тӯҳфаи хотиравӣ қадршиносӣ мегардад ҳунарманд Бердиева Назофат. Berdiva Nazokat. сипосномаи навбатӣ ба ҳунарманд Тоҳир ва Саодат. инчунин ҳунарманд Лутфуллоева Мавзуна
با سپاسنامه و تحفه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجگین قدرشناسی می‌گردند. تشکیل می‌کنیم برای هنرمندان سپاسنامه نوبتی و هنرمند ورزیده با بچه و زیورای سپاسنامه بر تحفه و هنرمند ترسون و کرامت. اینچنین بر هنرمند محمود و حفیظه. سپاسنامه بر تحفه و هنرمند عزیز و مناجات برای اشتراک فعالانه در فستیوال هنر بهتر از زن بود. این نمبر با سپاسنامه و تحفه هنرمندان قدرشناسی می‌گردند که از روی بخش بهترین هنر مردمی نام‌پذیر و فراغ‌پذیر سرفراز می‌گردند. سپاسنامه و احمد و شهنازه. از روی چنین بخش با سپاسنامه و تحفه سرفراز گردانده می‌شود هنرمند سعید و محبوبه. همچنین از روی بخش نامپذیر و فراغ‌پذیر با سپاسنامه و تحفه سرفراز گردانده می‌شود هنرمند نظر عاقی. تفکیری برای هنرمندان از روی بخش بهترین هنر مردمی کارکرد چرک و چرم با سپاسنامه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجگین و تحفه سرفراز گردانده می‌شود هنرمند سریمساق حاتم. از روی چنین بخش با سپاسنامه و تحفه سرفراز می‌گردند هنرمند اشر و زهرا. از روی چنین بخش با سپاسنامه و تحفه سرفراز گردانده می‌شود هنرمند سلطان و مبارک. از روی بخش بهترین هنر مردمی کلاهبری و عجیب‌سازی سرفراز می‌گردند نظم‌های بحرالله. تفکیری برای هنرمندان از روی بخش بهترین